ته پويان هلندو هو. ۽ هڪڙي ڳالهه ٻڌايانو ته سيد جو لقب پهريان پهريان مصطفيٰ امام حسن کي ڏنو آهي حضرت حسين کي نه. امام حسن کي سيد جو لقب مصطفيٰ ڏنو آهي. هي منهنجو پٽ سيد آهي. ٻئي مديني واري کي پيارا هئا. جي حسن ائين سهڻو ڳالهاء ته سهي نه. ٻئي پيارا هئا. جيئن امام حسين کي ڪلهڙن تي کڻندا ها ائين امام حسن کي به کڻندا ها. جيئن نماز ۾ حضرت حسين چڙهي ويهندو هو ائين امام حسن به چڙهي ويهندو هو. هڪڙي پاسي حسن سين ويهندو هو ٻئي پاسي حسين سين ويهندو هو. ائين مديني وارا کڻندا ها ۽ دعا به گهرندا ها اللهم. اني احبهما فاحبهما واحب من يحبهما اي منهنجا الله هي ٻئي مان محمد ڪريم کي ڏاڍا پيارا آهن رب تون به هنن سان پيار ڪر ۽ جيڪي هنن سان پيار ڪن رب تن سان به پيار ڪجان. امام حسن حسين سان پيار ڪيو ٿا؟ دل سان ٿا پيار ڪيو؟ پڪ نه؟ پوء دعا ڪيو، جي پيار ڪيو ٿا ته يقين ڄاڻو ته رب به توهان سان پيار ٿو ڪري. سبحان الله. هيڏي توجه ڏيو. امام حسن اعليٰ حضرت ڇا فرمايو؟ وو حسن مجتبيٰ سيد الاصفياء راڪب دوشي عزت بي لاکون سلام مصطفيٰ جان شمع بزم هدايت. امام حسن کي شهيد ڪيو ويو آ، زهر ڏنو ويو آ، حضرت امام حسين سائين صبر ۾ آ. سڄي زندگي امام حسين جي گذري صبر ۾، شڪر ۾، الله جي رضا ۾ ۽ توڪل ڪندي ڪندي سڄي عمر گذري ۽ جڏهن يزيد پليد جو دور آيو. علماء واقعو بيان ڪري ويا الائي ڪيترا مون کان پهريان. حالانڪ اصول هي هوندو آهي ته جيڪڏهن هڪڙي جلسي ۾ ٽي چار عالم هجن ته انهن کي موضوع ورهائي ڏجي ته سائين توهان هتان کان هيستائين ڳالهايو ۽ اوهان هتان کان هيستائين ته ٻڌڻ وارن کي خبر پئي ته اسان ڇا ٻڌو آهي. جيڪو پويان ايندو ان کي خبر نه هوندي ته اڳيون ڇا بيان ڪري ويو آهي ته پوء اهو ساڳو پيو بيان ڪيو توهان چوندو سوير ٻڌوسين هاڻي هلون ٿا السلام عليڪم. ان جي ڪري مان وري ٿورو اڃا ٻيو پاسو ان جي ڪري پيو وٺان. حبيب خدا جا امتيو! هي حضرت حبيب ڪريم جا عاشقو! حسين سڄي سڄي زندگي صبر ۽ صبر ڇا آهي؟ هيڏو ٻڌايو. صبر ٻن قسمن جو آهي. هڪڙو آهي زاهدن جو صبر، ٻيو آهي عاشقن جو صبر. هيڏي ٿورو توجه ڏيو. هڪڙو زاهدن جو، ٻيو جيڪو زاهدن جو صبر آهي اهو وري ٽي قسم آهي. گهڻا قسم؟ هڪڙو آهي الصبر لله، ٻيو آهي الصبر مع الله، ٽيون قسم آهي الصبر مع الله. اهو الصبر لله ڇا آهي؟ ڪي شيون الله تعاليٰ تنهنجي لاء منهنجي لاء حلال ڪيون آهن. توجه ڏيو، سمجهڻ جي ڪوشش ڪيو. ڪي شيون تنهنجي لاء منهنجي لاء حرام ڪيون آهن. حلال شيون توهان اسان اپنائيندا آهيون، حرام کي اسان توهان ڇڏيندا آهيون. ائين ڪڏهن ڪڏهن ٿي ويندو آهي ته حلال کي اپنائيندي تڪليف ايندي آهي ۽ حرام کي ڇڏيندي تڪليف ايندي آهي. جي ان تي صبر ڪيائين، ان کي چئبو الصبر لله. ٻيو آهي الصبر علي الله، ٻيو قسم اهو ڇا آهي؟ مال مليو، ملڪيت ملي، سک مليا، ڏک مليا، رحمت ملي، زحمت ملي، اولاد مليو، ملڪيتون مليون، دنيا جي هر نعمت توهان کان اسان کي ملي آ، وري جان به ان کي ملي، هاڻي اهڙو وقت آيو جو مال وڃڻ لڳو، ٻچا وڃڻ لڳا، باغ وڃڻ لڳا، ملڪيت وڃڻ لڳي، هر ڪجهه وڃڻ لڳو، آخر جان وڃڻ لڳي. هي چئي ٿو مولا ڪا وڏي ڳالهه ناهي مان راضي آهيان. ان کي چئبو آهي الصبر علي الله. ٽيون آهي الصبر مع الله. اهو ڇا آهي؟ اهو زاهدن جو صبر. اهو الصبر مع الله ڇا آهي؟ مال ملي، ملڪيت ملي. اولاد مليو، ٻچا مليا، زمينون مليون، گاڏيون مليون، باغ مليا، ڪروڙ ۽ لکين روپيا کيسي ۾ بينڪ بيلنس موجود آ، دنيا جو هر سک مون وٽ موجود آ، هاڻي جو الله جي راهه ۾ هي جيڪو زاهد آ، رب جي راهه ۾ ڏسي ٿو ته مال به وڃي ٿو، مال به ويو هليو، ملڪيت به وئي هلي، ٻچا به ويا هليا، هي سڀ ڪجهه ويو هليو، مال به ويا، پئسا به ويا، ڏوڪڙ به ويا، سک به ويا، هر ڪجهه ويو هليو، هاڻي پنهنجي جان به وڃي ٿي. هو کلي چئي ٿو، مولا ڪا وڏي ڳالهه ناهي، هي ته هڪڙو دفعو ڏنئي ته وري ورتئي، جي وري وري ڏين ها ته مان وري وري تنهنجي راهه ۾ قربان ڪندو رهان ها. حسين ڪو جهڙو تهڙو آ. حسين کي سمجهڻ لاء هن جي ضرورت آ، ٻيو هن جي ضرورت آ، هن جي ضرورت ڪانهي. هن جي ضرورت ڪانهي. هن جي ضرورت آ. حسين کي سمجهڻ جي لاء معرفت جي ضرورت آ. هيڏي مون ڏي نهاريو. هي آ زاهدن جو صبر. حالانڪ مان چوان لکين زاهد ڪربلا جي شهيد جي قدمن تان قربان آهن. الله اڪبر. عاشق جو وري هڪڙو ئي صبر آ. الصبر عن الله. هڪڙو. زاهدن جا ٽي، عاشق جو هڪڙو ئي. ڪنهن جو هڪڙو صبر آ؟ ٻڌو اٿو عاشق؟ جي سائين. نٿا ڳالهايو. نالو ته عاشق ٻڌو هوندو. عاشق ٻڌو اٿو؟ جنهن کي اصل عشق سڏبو آ. ٻڌو اٿو؟ نه نه نه. توهان رڳو اهو جيڪو ٽيڪٽر ۾ عشق ٻڌو آ. ٽيڪٽر ۾ وات پٽيو پيو آ ڊرائيور جو. سمجهه ۾ ٽڪو نه اچي ته آواز وڌائيندس فل ڪندو، ڀڃيس فل ڪندو. اڙي عشق ڪا جهڙي تهڙي شيء ناهي جو بازار ۾ ملي. غلام نبي مهيسر چوندو هو، ٻي سڀ منزل سولي آ پر عشق جي منزل باري آ، سر ڏئي ڏس ته بهاري آ. عشق ۾ سر ڏيڻو مهيسر. عشق ۾ سر جو سودو آ. هي سودو ٿوري آ ته ٻانهن تي به نالو لکرائين سائين عاشق قربان. ڪوڪي سان سگريٽ سان. اڙي عشق اهڙن سان ڇا ٿو ٿئي عشق رک مديني واري سان جيڪو دل ڏيڻ جو حقدار آ. دل ڏيڻ جو حقدار مصطفيٰ آهي. حضور کي دل ڏي. اردو واري چيو نه نقش ڪر لو سيني پر نام ڪملي والي ڪا نقش ڪر لو سيني پر نام ڪملي والي ڪا يه وو نام هي جس سي يه وو نام هي جس سي سب عذاب ٽلتي هي سب عذاب ٽلتي هي ڇوڙ فڪر دنيا ڪي چل مديني چلتي. مان جو هوڏي هلان ته منهنجي باغ جو ڇا ٿيندو؟ مان جو رب جي راهه ۾ جهاد ڪيان منهنجي ملڪ جو ڇا ٿيندو؟ مان جو رب جي راهه ۾ نڪران منهنجي ٻچن جو ڇا ٿيندو؟ مان جو رب جي راهه ۾ قرباني ڏيان مون کي ڌڪ لڳا ڪير برداشت ڪندو؟ او منهنجا دلبر ڀاء ان کي زاهد چئبو آ ان کي ئي عاشق چئبو آ جو الله جي راهه ۾ مال وڃي الحمدلله. ملڪت وڃي الحمدلله، دولت وڃي الحمدلله، سک ملن الحمدلله، ڏک ملن الحمدلله. ان کي چئبو آ عاشق. ان کي چئبو آ عاشق. عشق سولي شيء آ ڇا؟ او بزرگو علامه شربيني. ان جو ٻيڙو ٻڏي ويو. واپار جو ڪنهن ماڻهو چيو سائين توهان جو ٻيڙو جيڪو آهي ٻڏي ويو آهي، سامان سڄو هليو ويو، واپار تجارت هيرا جواهر ٻڏي ويا، ختم هر شيء. سائين جن ڪنڌ هيٺ ڪيو مراقبو ڪيو. مراقبو ڪيو. دل ڏي مراقبي ۾ ولي خدا جا دلين نظر نظر ڪندا. ڪاڏي دل نظر ڪندا؟ زور سان ڪاڏي؟ توهان جي ليکي هيٺ ٿو ڏسي. هنن کي پنهنجي دل ۾ سڄي دنيا نظر ايندي آهي. او حضور پير مٺا سي رحمت الله عليه غفاري جوان منهنجي سهڻي مرشد سڄڻ سائين جن جي والد سين سهڻا سائين جن جا مرشد سائين قبلا پير دلبر سائين مدد الله ان جي والد سائين جن جا مرشد سائين قمبر واري شهر شاهه جا مرشد ۽ سائين نورپور وارن جا فيض پور وارن جا مرشد حضرت پير مٺا سين رحمت الله عليه. ان ڇا چيو ته يار دل ڇا آهي؟ ڪهڙي شيء آ؟ چيا دل هي محراب مصليٰ يا دل هي طور تجليٰ. ڪونه ٿا چورايو. اها دل هي محراب مصليٰ اها دل هي طور تجليٰ اها دل هي عرش معليٰ. سبحان. هن دلبر اصلون نيڙي هن دلبر اصلون نيڙي لائي دلبر دل وچ تيري تيري ڏيکڻ دي وچ ڦيري تيري ڏيکڻ دي جو جو تيري ڏيکڻ دي وچ چورايو لائي دلبر دل وچ تيري تيري ڏيکڻ دي. الله الله اهو عشق حضور سان عشق ماڻهن سان ڇا عشق ٿئي بي وفا ٿئي تباهه ڪندئي سڃو ڪندئي ڇا ڪندئي سڃو. حضور سان عشق ڪر خدا سان جيئن ڪربلا جي شهيد عشق ڪري ڏيکاريو آهي. هي ته توجه آهي. شعر پئي پڙهيم مهيسر صاحب جو. ته ٻي سڀ منزل سولي آ پر عشق جي منزل باري آ سر ڏئي ڏس ته بهاري آ. غور ڪري ڏس ڪيئن ڪمايو هو عشق بلال وانگي ڇا ڇا صدمه 1060 هن سهڻي دين جي سانگي ڪافر ماري مار ڇڏن ته به ڪلمو زبان تي جاري آ سر ڏئي ڏس ته بهاري آ ٻي سڀ منزل سولي آ پر عشق جي منزل باري آ سر ڏئي چئو چئو سر ڏئي ڏس ته بهاري آ. عاشقن جو صبر الصبر عن الله مال ملي نه ملي دولت هجي نه هجي. سک هجن نه هجن، اولاد هجي نه هجي، زال هجي نه هجي، ٻنيون ونيون هجن نه هجن، هي جان هجي نه هجي، بس راڻي رب ڪريم جي حسن جو ديدار سامهون رهي. هيڏي توجه آهي؟ امام حسين اها شخصيت آ جو فرمائي ٿو 56 سال ٿي ويا مون کي رڳو الله جي حسن جي ديدار لاء دعائون گهرندي. تو ڇا سمجهيو آ حسين کي؟ ڪهڙو حسين؟ حضور فرمائي ٿا حسين مني وانا من الحسين حسين سبط من الاسباط حسين منهنجو آ مان حسين جو آهيان حسين جو سک منهنجو سک آ حسين جو ڏک منهنجو ڏک آ حسين جو ڳالهائڻ منهنجو ڳالهائڻ آ حسين جو کلڻ منهنجو کلڻ آ حسين جو خون منهنجو خون آ احب الله من احب حسين منهنجا سائين فرمائن ٿا جنهن حسين سان پيار ڪيو الله ان سان ٿو پيار فرمائي. جيڪو حسين سان پيار ٿو ڪري الله زور سان الله. هي توهان کي ڪوڙ هڻي ٻڌائيندا. ملا اهل بيت کي ڪونه مڃيندا. اڙي مڃيندا ئي اسين آهيون خدا جو قسم مڃيندا ئي اسين آهيون. ۽ ياد رکو اهل بيت اسان جا اٿو اسان اهل بيت جا آهيون قيامت جو سج اڀرڻ تي حسين سڏيندو پٽڪن وارؤ ڏاڙهن وارؤ پنج وقت نمازيو حافظؤ اچو ته گڏ جنت ۾ وٺي هلان. خدا جو قسم کڻ ته چوان ڀنگورن کي ڪونه سڏيندو.